تطعمو مس راديو رنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارغ صحفات قطمتات درستاتن وازاتاتن زغرب خوينم عب هيوت نزقاتمو صقماتن فتاتحو من عمل خاختانا معلتاوي هيوتنا تذكروتات نسنتن كالي نعطمامتانا بولقاوي هيوتنا نانصبارغ ززناقعن مخرطات زلقسن مدبيو تطعمو مس راديو رنا سلام كمي تغنيو فتوحتها تلت مدب تطعم سريديرنا زيتو الربع صغربلكم مدبكم مدب تطعميو نلمون كم تلمود نعخم يخوب نيزبن لا يتحس تدالينا اب مدب ساعتنا ترغبنا لنا كساف تسامي مدبنا مسانا حبيركم بخبر خص انحزو دماكم الدالاونا اقرب المدب تسفيت يوهانسي سناي مكتتال راديو إيرنا ناتا دمسي إرتراويان أرسطوطل بموناليزا غرما منشي The Story of Philosophy by Brian Magee أبزلنا زمن كي ترفه أرسطوطل كم منشن مخزن فلتأتي الذكر بديها فلسفنا مأكل زمن زنبروس ألوانا بركتون أبسعب زمانات نستخيد سنة فلتأتو مرمرات مصنعتن زمرح سنة موغوتاويات حاسبة كارسيات حزويو بزحات كاب رخبتاتون سنة فلتأتو مصنعتاتون أب زمن تحدثو خمس رخبدو أي مزقو بمبار صحفاتوس نبزحات سنة ببنياتات سنة فلتأتنياتات تمرامرتن كالوتن نبحدش رخبتاتن فرياتن كجزجسو من قدي كفيتهم يوم غاليليو نبعلو أرسطوطل تنتاويان سبات تيلسكوب نيرووم دواي نبورو من انتزي حسب نتيام مدرد رايزة كوريني أدماسات مامتا أم بيم ساقورون بمبالي زغلز أزخوين جن سنفلت أتاوي مرمراتن رخبتاتن أرسطوطل أيتك أسونيوم أثوما بوليتيكاون مورالاون فلسفنا زتوكورو صحفاتن درساناتن جن نتعم جزي فانتيسوم أب كل أواناويان كوينوم نرخبوم فلسفناوي سنة حسابات أرسطوطل كم أكال سلطان معراب كوسر كاب جمر اللؤوان نويح يكونان كاب جزي موتو كساب زمن تحدثون بزوحة كرور رخيبيلكا كتزاربو لو أسقاميو أثو وانتي أهلو نعوم زتراترو لو مدرخي نيرو صحفاتو زحزوت قلالات أب زمن روماويانن تنساء هيمانوتاتن تأفيهيو أتحساسبون فلسفونون كعك أبزخالون أفيروس بستبالو كلته سورياويان ليك أونتيو سفيحنا يملاي زمتيك سابز كايرلو كم كبر عنقي عقبهم تنتهو فلاسفة أرسطوطل سينت كيناس كساب صعبيون تتعبقين كوينو أما كلاي زمن زغلقل أبسنو صحفنا معرباوي سلطاني بوتاي رخبان أما فارغ عصر سلستغفل الزمن أب يونيفرسيتي مهارب زنبور اللقزي سينت أوكيناس بقونقو عرب أفيروس كابزس فرون صحفون صحفات أرسطوطل بقونق ألاتين تترجمو رخيبوا نهدغ بحد قونقوان بكال قونقوا ترجم لازو قديلو ويون ما أزنوا فيو كخون زخيلنا أرسطوطل صحفات مسنببة أو كيناس تنتاو فلسفنا سنة موغوتاوي جزي زي بلولو تكبراوي مورالاون نبب سنة زقدسن كوينو رخيبوا أما كلاي زمن هاي مانوتاو سنة حساب لا لزخونة كالوت حساباتيو بوتاز وهابو نيرو تمرتي ياب قدسان مصحفاتن درساناتن تري زتموركو سياب زنبر الأوان ليك أونتي نايت أوان ندرماس حيلي انتاو يأمرو داقم رخيب مو بفلاي دما كاب أرسطوطل تكبراونا نقاق حنزغون حسابات كرخبو خيلوم زي كم ليك أونتي معكلاي زمن كورنا أرسطوطل مس هيمانوت هبستا حزو سبات ينبرن أفلسفناتاتو لبونا أمونغو خبط بوق نجر جنزب زنا وي حيلي أبزوح كهلوكا وي حيدات كتونن كم زركبي جلز سلازي أبي وقت العلامة بس بوق نمبسعيو أثو عندي زعش نجر كا نظام اسمر أبيت التحنس زبل خوون إذا حسب ورك أوت معاه سسعة نتوم نمورال أب كله ويون بعض نجارات أمروز نبرو فلسفتات أتوان حادش نجاري نيرو أب هاي مونت جن
ፍቕሪ ገንዘብ ጠንቂ ናይ ኩሉ ሰይጣናዊ ነገራት ስለ ዝኾነ ምስ ናይ ኣሪስቶትል ዝጋራጮ ነገራት ነይርዎ። ኣሪስቶትል ንሃብቲ ጽቡቕ ወይ ሕማቕ ኣይብሎን እዩ። ስነ ሓሳብ ርእሰ ማልነት እናዓበየ ኣብ ዝመጻሉ እዋን ድማ እዚ ካብ ኣሪስቶትል ዝመንጨወ ሓሳብ ኣብ ብዙሓት ሰባት ተቐባልነት ክረክብ ከኣለ። ኣብ ኮይነስ ንጽሑፋትን ሓሳባትን ኣሪስቶትል ብምሉእ እምነት ስዒብዎ ሓጢኣት ማለት ብኽቱር ስስዐ ልዕሊ ዓቐን ምውናን ማለት ምዃኑ ድማ ክሰብኽ ጀመረ። በዚ ሓሳብ እዚ ብዙሓት ሰባት ሃብታም ምዃኑ ሓጢኣት እዩ ዝብል እምነት ጎሲዮም መጠኑ ዝሓለወ ሃብቲ ንኽድልቡ ላዕልን ታሕትን ኢሎም። ፍልስፍና ኣሪስቶትል ዝድግፎ ደረጃ ሃብቲ ኣየናይ ከም ዝኾነ ግን ክንጽር ኣይከኣለን ነይሩ። ነቐፍቲ ናይቲ እዋን ንኸምዚ ዝኣመሰለ ፈታኒ ሕቶ ክምልሱ ብቕዓት ኣይረኸቡን። ኣብዚ ዘለናይ መዋዕል ከይተረፈውን ገለ ወገናት እቲ ኣሪስቶትል ሙሉእ ህይወቱ ገንዘብ ንምርካብን ሃብቲ ንምቕዓትን ዝወፈየ ሰብ ሕጉስ ህይወት ይሕልፍ ማለት ኣይኮነን ነዝብል መረዳእታ ይኹንንዎዮም። ድሓር ከዓ ሕብረተሰብ ካብቲ ንሳቶም ዘካይድዎ ጻዕሪ ዝረብሕ እንተ ደኣ ኮይኑ ነቶም ሃብቲ ንምቕዕባት ጊዜኦም ዝውፍዩ ነጋዶን ሸቃጦን መን እዩ ልቦና ይጐድሎም እዩ ዝብሎም። ብፍላይ ምስ እምነትና ዝዛመድ ተግባር ክህልዎ ኣለዎ ዝብል መርገጽ ኣለና እንተኾይኑ እዚ ሕቶ እዚ ከቢድ ሕቶ እዩ። ኣሪስቶትል ኣብ ልቦናዊ መምቕራሕ ጸጋታት ዘለዎ ሓሳብ ቁኑዕ እንተ ደኣ ኮይኑ ናይ ብዙሓት ካባና ባህሪ ኣብ ሕቶ ኸኣቱ እዩ። ኣብ ካልእ ጫፍ ናይቲ ባህርና ድማ ኢና ክንዓልብ። እዚ ሓሳብ እዚ ጌጋ እንተኾይኑ ድማ ክንዲ ድላይካ መጠን ሃብቲ ንምርካብ ካልእ ጉዳያትካ ክትወንዘፍ ሞራላዊ እንተ ደኣ ኮይኑ እዚ መደምደምታ እውን ነቲ ካልእ ናይ ህይወትና መደባት ክጸልዎ እዩ። ሞት ንዓና ዘድልየና ወይ ዘርባሕና ደኣ ብኸመይ ኢና ንውስኖ ዝብል ሕቶ ክለዓል ባህርያውን ግድን ንኸውን። ንብዙሓት ካባናት ጉዳይ ኣየናይ መጠን ሃብቲዩ ኣብ መንገዲ ናይቲ ክንበጽሖ ንደሊ ሓጐስ ዝዕንቅፈና ዝብል ኣይኮነን። ሓሳባት ኣሪስቶትል ናብቲ ዘንቀልናይ ሓሳብ ይዕበይንኣስ ክንበጽሕ ሓጋዝ እዩ። እቲ ንሱ ዝጥቀመሉ ትንትናዊ መንገዲ ክንርድኦ እንተዘይክኢልና ናብ ጉዳያትና ብብሱል ኣእምሮ እናተመራሕና ክንጥቀመሉ እንተዘይበቒዕናን ስነ ሓሳብ ናይ ኣሪስቶትል ዘይክጠቕመና ኽእል እዩ። እቲ ብድሆ ነቲ ንተኽእሎታትና ዘንእስ ናይ ገለ ኣካታዕቲ ሞራላዊ ዛዕባታት ምስጋናን ዘይምስጋናን እዩ። ኣሪስቶትል ነቲ ፍልስፍናዊ መንገዱ ንሰባትን ነዛ ዓለምን ከም ዘለዎ ብምውሳድ እዩ ተዓዚብዎ። ክልቲኦም ፍጹምነት የብሎምን። እዞም ዘይፍጹማት ኢሉ ዝገልጾም ፍጡራት ከመይ ኣቢሎም እዮም ህይወቶም ዝሓሸ ክገብርዎ ዝኽእሉ? ንውልቆም ከ ብኸመይ ዝሓሸ ናብራ ይህልዎም ኢሉ ይሓትት። ሰባት ንገንዘብን ሓይልን ዝቃለሱላ ዘይርግእቲ ዓለም ድማ ተዓዚቡ። ባህሪ ደቂ ሰብ ክቕየር እዩ ዝብል ራእይ ግን ኣይነበሮን። ዝኾነ ኣካል ሞራላዊ ኣካይዳ ክህልዎ ኣለዎ ብምባል ድፌት ክፈጥር ኣለዎ ኢሉ እውን ኣይሓሰበን። ኣብዚ ጉዳይ እዚ ኣሪስቶትል ካብ መምህሩ ኣዝዩ ዝተፈለየ እዩ። ምናልባት እቲ ኣብ ዝኾነ እዋን ካብ ዝተጻሕፈ ዝያዳ ጸላዊ ዝበሃል ፕላቶ ዝጸሓፎ ዘሪፐብሊክ እዩ ክኸውን ዝኽእል። ፕላቶ ኣብ መጽሓፍ ብውሕዳት ለባማት ሓለውቲ እትምራሕ እቶም ዘይለባማት ሰባት ከም ዝተሓጽባ ሓሰማ ሕጉሳት ዝኾኑሉ ዓለም እዩ ዝሓለም። ፕላቶ ርዲእቱ ዳርጋ ኩሎም ሰባት ወዶም ጓሎም ዝባኖም ብወርቂ ከብዶም ብስቡሕ መግቢ ምስ ተመልአ ጥራዮም ዝሕጐሱ ኣብ ዝብል ንጹፍ ሓሳብ ምንባር እዩ ደምዲሙ። ነዚ ንዋታዊ ሓጐስ ንምግላጽ ፕላቶ ንዕኡ ዝሕሉ ምዕሩይ ቁጠባውን ፖለቲካውን ስርዓት ፈጢሩ። ምስ ፕላቶ ኣድካሚ ክትዓት ድሕሪ ምክያድ ኣሪስቶትል ሓደ ሰብ ብዛዕባ ሓጐስ ዘለዎ ኣጠማምታ ከም ዝውሰን ተረድዩ። ብዛዕባ ናይ ፕላቶ ግምታዊ ሓሳባት ኣድቂቑ ክሓስብ እንከሎ ድማ ሰባት ንእንሳዊ ባህሪኦም ጥራይ ድዮም ከርዊ ዝደልዩ ዝብል ሕቶ ይምልስ ነይሩ። ኣርሒቑ ድማ ለዋሃት መለኽቲ ድልየት ድኹማት ብምምላእ ድልየቶም ክረኽቡ ይኽእሉ ዶ ናብ ምባል በጽሐ። ብድሕሪ እዚ ኣሪስቶትል ብህሎም መምህሩን ናይ ገዛእ ርእሱ መደምደምታታትን ኣይተቐበሎን። ንኣጠማምታ ፕላቶ ኣብ ባህሪ ደቂ ሰብ ቅርጺ ብቑዕ ሕብረተሰብ ከምኡውን
منشي والقاو بهتا بوليتيكان سنة مقبارن زراتا حسابات أقريبو بزد ما نبتزغط المورالاوي سنة حسابو أقروان بيرو منشي The Story of Philosophy by Brian Mage راديو إيرنا ناتا دمسي إرتراويان زيلو يلن صحافي برغة تسفهم أب حدا رخبات سبات رأي زعتو وتكال كداونتو استغده أبرو اسم غداد دما بسر سحات مس حمد أحوات قمناخ تبلا زدفر كداونتي زلبسه سلاسة تتبلو عدم زقبر نابتكال الرؤس دنينو خاطو استعذبو رخبات عماويل نايتكال بحبارة انتم نابتقو تخالوان انتو خناه جزيهم كهبوا سلا زي ليليو نقلات ناب مستهيمن مبلع من تملسو حدا خباتهم بهابتن بعدمان لقل زبالة أرقيلو سأقر رأسو سيب زبالة سبعيقنا زي كمعتهم بمقرام تكوني الزخون بمبال كأويلو يتأمتونا براء ويا أساسهيت اتسابيا بسبعي زوزو خفلت تحنت إيو خمزولو سردات كتمثل نابتي استقار على دخلتون تيز لبس من إسيك قريبا انتك سمعك بلتو وهيرس حكدا وانت زلبس من إسي عزفنايتهم بمقرام زتقوم توزن بورسبات زازوزون بغلط أساسيتي تتسعيرو خموز تعذبه سياب سباي مقرام بمغزال نسخلو من يخافللو إذا خبزهم ليابو بلع كم هدام استموكورو خون اللو بموبال لقلتهم من قردنا يتجزا تخطاطولو ويستبتا تخك داون تزلبسه زبلع بالعيو ستة ستيو كابتا دقل تمثل برسوت أمار مزيزو حساب كقبلوه نا أساسيتي كمسؤوا ملكة اللهم أساسيتون مزيم حسابهم تقبلوا أجاهم أيتحمقوا سراح كبراتيو نابستكال مز سبدما كل خبريو إيلو مسمقش شهيبو بتاز أتواقف دقوس وياخو كتاتولوس ان حسياب سبعي نسون اقرو سعيبو دمسو كباب بيلوز اويعو دواب بلو سلام كما يتغون إيلو علالو فلما سياب سبعي ويستبتا تاخداون تزلبس من سي مرحبا أملاخي مسكن كم زناتي سي نخلو بلو اتسبعي ياب سبعي تقبل عبيلو كابتعتو خسابتو الزبكات سنيحي دما بلو هو فليته السخاط رايزي كون كون ابتتكال زنبرة خليو تخاتيلني كبل ملسولو سيهاب سبعين نتقرمي بخمينك تلك همزلنا فليتك كبل حتتو هو سبنا فوليمبر بمنتهي تفلاي قدسوني سلازا خباهم سلازتفلوخو قدين يوسف كتمتاني بروخ اندي خاز سبنا مكتال فوتيو مس مدحان ترايو ليلا زي بلو كبل ملسولو بمال سنة تقرمي يا ريت هذا أكبر اللي ينبر نمتا يا خاخز زل خيوخ تكون مريزكا بزريك هذا اللوخو سونا يتمثلني ها قندم مالا بسكايم زل خا مسكاب تجيبها وتسيخا زخفل كايو خلت زير راخا بخينومني بورو انتا يسأنوتو قديمة كوا كان زناتين خليلة زي استبحال كالو دا خي تغون بر رؤسن بيتا تخلق هو الكان با تم حلال الفوز للخا من اختي بنصر سلازي تسوط اني كبل ملسلو حقها ابز عالم زي اللي نمبالي كبل ملسلو وهي سياب سباي حجون برزنت قالاتو تكرمه حجون يحسكو خان إيلو دما داقي مو خنصرلوا انفتو ايتحزنيها كم زبلكو هاز سبنا بروخندي دنغاص دما غن دما دنغاصيو كباب حقኛ سقاي زلو ابتواسو سقا زلو سب زياده يسقيو يقنزو يحزنو يدنغصو كبل بسمعيت ملسولو سياب سباي قويل دحر مطماتو أبقلقنا فلتكاي
ድምፂ ኸውነ ይሓደሰንን ክብል ሓተቶ እወ ትፈልጠን ትኸውን ኢኻ ድሓርካ ደቂ ሰባት ኣበቃው ማና ውሑድ ይፍልልያትና ትፈልጠን ትኸውን ወይ ድማ ንዓይ ዝመሳሰል ሰብ ትፈልጥ ትኸውን ድማ በሎ ወይ ሰበያ ሰብኣይ ዝወደይ ዶ ክብለካ ዝሓወይ ይፈልጠካ እየ ኣበይ ከም ዝፈልጠካ ጽናሕ ክዝክርስከ ድማ በለ ድሕሪ ቁሩብ ደቓይቕ ድማ ኣብ ቅድሚኡ ዘሎ ነቲ ብተምሳጥ ዝካተሎ ብዝላበሶም ገጸ ባህርያ እዙዩ ዝድንግጸሉ ተዋሳኣይ ደራሲ ምዃኑ ዘከሮ እሞ እወወወወ ኣምፄካ ክሪስ እንዲኻ በሎ ወይ ዝተበታተኸያ ኣልባሳት ዝለበሰ መንእሰይ ክሕስዎ ስለ ዘይደለ እወ ልክዕ ኣለኻ ኣይተጋግኻን ክሪስ እየ ግን ድማ ክሪስ እቲ ዝተላበስክዎ ገጸ ባህሪ እዩ ርግጸኛ እየ ንክሪስ ክትሕግዞ ክትድግፎ ክተብልዖ ክዳውንቲ ክትገዛእሉ ብኣካል ክትረኽቦ ትደሊ ከም ዝነበርካ እዚ ግና ንስኻ ጥራይ ዘይኮነ ንክሪስ ዝተኸታተለ ሰብ ዘበለ ማለት እየ ብኸመይ ትፈልጥ ከይትብለኒ ቅድሚ ምውሳኣ ኣድናቒ ተዋሳእቲ እየ ነይረ እንተኾነ ክሪስ ማለት እቲ ዋና ዛንታ ኣብ ጥቓኹም ተዝህልውን ከም ዘይተሕግዝዎ ፈሊጥ ኣለኹ በሎ ቅድሚ ናብዛ ዝነበርኩማ ትካል ምምጻይ ኣብ ብዙሓት ትካላት ንኸይኣቱ ተኸልኪለ እየ ጠንቂ ድማ እዚ ብተዋስኦ ትፈልጥዎ ትፈትውዎ ትድንግጹሉ ገጸ ባህሪ ብኣካል ስለ ዝመጻኩም እዩ በሎ ናብ ሰበታተኸያ ኣልባሳቱ እናመልከተ ስያብ ሰብኣይ ላዕሊቲ ብተዋስኦ ዘድንቆ ብኣካሉን ብብልሑ ኣዝዩ ኣድንቆ እንተኾነ ብተግባራቱ ኣዝዩ ሓፈረ ከም ዝሓፈረ ዝተረድኦ መንእሰይ ኣጆኹም ኣቦይ ንስኻ ጥራይ ኣይኮንካን ኩሉ ተኸታታሊ ተዋስኦ ኸማኹም እዩ ሓንቲ ክብለኩም ዝደሊ ግና ኣብ ስክሪን ጥራይ ዘይኮነ ኣብዛ ንነብረላ ዘለና ዓለም እውን ዘየሎ የለን እሞ ክሪስ ብኣካል ክትረኽብዎ ስለ ትኽእሉ ኣባይ ዝረኣኹሞ ጠማምታ ኣብኡ ክደግሞ ማለት ብሓፈሽኡ ክደግምዎ ኢሉ ሓቑፉ ስዒሙ ተፋንዎ ስለዚ ሓት ኣሕዋት ኣብዛ ዓለም ዘየሎ የለን እሞ ዝሓሰብናዮን ዘይሓሰብናዮን ከጋጥሙና ከም ዝኽእሉ ኣሚንና ንዘሎ ከም ዘለዎ ናይ ምቕባል ባህሪ ንላመድ ነጥሪ ኣልባሳት መሸፈን እምበር መሕሰቢ ኮይኑ ክሳብ ዘይፈልጥ ብኣልባሳት ንዝኾነ ሰብ ኣይንለክዓዮ እንተኽኢልና ኣልባሳቱ ክንቅይረሉ ንፈትን ተዘይክኢልና ድማ ከም ዘለዎ ንቀበሎ ኣብዛ ዓለም ዘየሎ የለን ከም ስለ ዝኾነ ድማ ጽባሕ ዘይረኣየናዮ ንርኢ ዘለና ገና እውን ከም ንርኢ ንኣምን ዘለና ምኽንያቱ ብዛ ንነብረላ ዘለና ዓለም ዘየሎ የለን ኢልና ስለንኣምን ኢና ኣድነቕቲ ጥራይ ንኹን ሓገዝቲ ድማ ንኹን ተዛረብቲ ጥራይ ንኹን ተግበርቲ ድማ ንኹን ጸሓፊ በረኸት ተስፎም ጥሪ 223 ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ፍትዋ ተኸታተልቲ መደብና ብዘቕርምናልኩም ትሕዝቶ ዓጊብኩም ተዛኒኹም ክትኮኑ ተስፋ እናገበርና ናይ ሎም ትሕዝቶና ኣብዛዚምና ኣለና ኣብ መደብና ዘለኩም ርእይቶ ይኹን ነቐፌታ ወይ እውን ክቐርበልኩም ትደልይዎ ጽሑፋት ምስ ዘሉ በቲ ልሙድ ኣድራሻና ናብ ሬድዮ ኤረና @gmail.com ኢልኩም ለኣኹልና ክበጽሓና እዩ ብተወሳኺ እውን ኣብ ፌስቡክ ተስፊት ዮሃንስ ብምባል ኣብ ናይ መልእኽቲ ሳጹን ክትገድፍለይ ከም ትኽእሉ ከዘኻኽረኩም ደሊ ብዝተረፈ ብዝመጽእ ረቡዕ ኣብ ተመሳሳሊ ሰዓትን ብዝተፈለየ ትሕዝቶን ክሳብ ንራኸብ ጠጥዕሞ ጠጥዕሞ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት ግጥምታት ድርሰታትን ዋዛታትን ዝቕርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ጠጥዕሙ ምስ ሬድዮ ኤረና